يا قسمت جي لڪيرن ۾ رڳو درد لکيل آهن. يا موهجي قسمت ۾ رڳو سيٺ جا پادر لکيل آهن. ڌوڙ پئي آهي تنهنجي قسمت جي منهن ۾. وري ڪڄاڙو ٿيو آهي. اي جو موهجي قسمت تي پيو ڪکين. اي سورا سورا مون کي تنگ مه ڪر. اي پر سيٺ اي هٿين خالي اي ڪڄاڙي لاء آيو آهين. اي او ماسي هير اي ميوات جو انتظار پي ڪري. اي هو ته ڪين آندي. اي کڏ ۾ وڃي پئي تنهنجي ماسي ۽ تون. اي چوين ڪڄاڙو پيو. اي گهر ڪين وڃڻيون اٿئي ڪه؟ اڙي ان ڳالهه کي ته پوء ڏسون ٿا پر انهي نوري منجهان اچي مان ڦاٿو آهيان. اي هو وري ڪيئن؟ اي ڪڄاڙو پي چئي ماسي نوري. اي اها رن چئي ٿي ته مون کي پورا 20,000 روپا ڏي، 20,000 روپا. اي هو وري ڪڄاڙي لئي. اڙي وهانء جو ڪرايائين، ان جا ٿي چئي 20,000 روپيا. اي سيٺ، اي تو ان سودي جي اي زبان ڪئي هئي ڪه؟ اڙي سڌو سنئون اها رن ڪوڙ پئي هڻي. اها جيڪا رن آهي نه رن، پهرين لمبر جي ڪوڙي آهي. اي تو چيو هوندس، اي سيٺ تو چيو هوندس توکي زاد ڪين آهي. اي اهڙي ڦوڪ ڏني هوندئي، اي هاڻي روپا ڏيڻا پوندئي. اڙي تنهنجي ته گهران ئي ڪين ٿو وڃي، پيشا ڏيڻا پوندا، ڪٿان آڻيان پيشا؟ اي سيٺ، اي پر هي رن، اي تو جي ائين جند ڪين ڇڏيندئي. هائو، اي دڙڪو به رن مون کي ڏئي وئي آهي. اي ته پو، اي آئون چوئين پيو، اي آئون چوئين پيو سيٺ، اي ڪينڪ، اي ڪجهه رن کي هٿ سمون ڪرڻو پوندو. اي گلوڙا مري وياسين، مري وياسين گلوڙا مري وياسين. اي هائو پر سيٺ، اي ماسي هير لاء اي ميوات آندي اٿئي؟ اڙي ڌوڙ وجهه ماسي جي وات ۾ ميوات جي بدران ميوات ٿي کائي. اڙيو کائي کائي سڄي وئي آهي، پهرين نمبر جو مل ٿي وئي آهي، ميوات ٿي کائي، آڱوٺو کائي منهنجو آڱوٺو. اي آئون چوين پيو، اي ائين خالي وين نه، اي پادر کائيندين. اي آئون وڃين پيو، اي وڌيڪ تنهنجي مرضي. ها مرضي آهي، هل هل. ميوات ٿو ڪرائي ماسي، پاڻ تون ڪرندين ميوات، بهانو هن جو آهي. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.